السلام علیکم مارکا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ سیٹ ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ مارکا، ہک واری ولا تہاکوں شعر سݨویندے مظہر چانڈیہ دا۔ آ بھائی ملے۔ السلام علیکم۔ بائے بھائی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ملیر، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ الحمدللہ، شکر۔ طبیعت صحت ٹھیک ہے؟ او بالکل ٹھیک ہو۔ توں سݨا، ٹھیک ہے، سیٹ ہے؟ اللہ دی رحمت ہے، آباد ہوویں۔ ملیر۔ اوں آکھیا، تیݙے شہر دی مولا خیر کرے، پڑھ تسبیحاں داݨے ٹردے ہیں۔ تیݙے شہر دے ساریاں ڳالھیاں کوں ساݙے خان سیاݨے ٹردے ہیں۔ تیݙا مظہر شہر مسیت سمجھ ودے پیرو راݨے ٹردے ہیں۔ جیویں ملیر۔ ہک ٻیا ملیر سݨا۔ اوں آکھے، نہ جسم تیݙا نہ جان تیݙی، اے ترکہ رب رحمان دا ہے۔ اوندے حکم بغیر توں بے وس ہئیں، اے فیصلہ پڑھ قرآن دا ہے۔ تیݙے جسم تے تیݙی مرضی ہے، اے وہم گمان انسان دا ہے۔ تیݙی روح ہے شاکر مالک دی، تیݙا ڈھانچہ قبرستان دا ہے۔ ٻی ڳالھ نہیں تھی ملیر تیݙی ہے۔ تباہی کوں انشاءاللہ۔ چلو ضرور سݨسوں انشاءاللہ۔ مارکا، اگر تہاکوں شعر چنڳا لڳے تو تساں چینل کوں سبسکرائب تے لائک لازمی کریسو۔ شکریہ۔